الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده ولا رسول بعده، وهو خاتم النبيين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لولا نفر من كل فرقة منهم طائفة ليتفقهوا في الدين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود شريف. زما طول قدردان مشايخ عظام وعلماء كرام، شداها غي اغا شكريا او اغا الفاظ زنلرم چه پاغي وستايم، خدا طولنا مشكوريم او زما سر عظيم احسانات اکڑل چه زما پيو عاجزانه درخواست باندې غي دي جامعي ته تشریف راوړه، او په خپلو مبارکو قدمونو باندې زمونږ دا کلی او زمونږ محله او زمونږ دا مسجد او مدرسه خیسته کړه. الله تعالی دې نورم خیسته کړي، امین وای. زمونږ روحاني پیشوا او رهنما جناب پیر طریقت مخدوم زاده د جناب پیر ارچی خراسانی رحمت الله تعالی علی مشر فرزن دا غی قائم مقام جای نشین جناب پیر طریقت حیدری صاحب مبارک زمونږ استاد سے دوڑند تشریف فرما دی. زما والد المکرم زمونږ مشفق العظم جناب خواجہ صاحب مبارک تشریف فرما دی. پا علمی روحانی اشخاصو کی دا هر چانا اغا خفی ندی ستاسو دولن دی جناب جامع المعقولات والمنقولات حضرت شیخ الحدیث والتفسیر برهانی سے مبارک زمان رفیق و صدیق مناظر اهل سنة والجماع مولانا محمد حکیم مظهری صاحب، زمارور و رفیق جناب مولانا محمد سرور صاحب، زمان قدردان مهمان جناب سید السادات حضرت سید عزلی شاہ صاحب، زمانگا دا مجلس رونق جناب پیری طریقت حضرت دامان بابا جی صاحب مبارک پیر عبدالرزاق صاحب، زمانگا دا پچیر ملا صاحب رحمت اللہ تلالی مشر فرزن جناب پیری طریقت جناب پیر عبدالرزاق صاحب و دیگر مولانا لطف اللہ صاحب، و جناب دا افغانستان نراغل قدردان ملما مفتی محمد نعمان فضلی صاحب، دیگر طول و مہمان مانان و علماؤنا دیر مشکوریم. اللہ تعالی دے دی ہر قدم پتل دے میزان کے واچھئی، و اللہ دے دی پا خصوصی دعواتو کی زمان نصیبی پیدا کی. معززو زا یوسو آخری اختتامی کلمات اخپل مد نظر منظوری نظر دا خپل گلال طالبان گرزوم چنن اغی زمانہ پا جدائی دی دا پلار و دا زوی مینہ او دا پیر او دا مورید مینا او دا استاد او دا شاگرد مینا اغا چا تا پتا لگی چه سوک وی ددائی آخری مجلس دے منگ زرا اللہ دے آخری او نگر زی الحمدللہ وفاداری گرم امید لرم چه بیا با ہم منگ سر رابطی لری خو ما مخیم
په اختتامی دعا کې خپل طالبانو ته دا ویلیو چې دا محمد مصطفی صلی الله علیه وسلم دین مسکین دے یتیم دے بانیانی ډیر کم شوی محمد یا ربی صلی الله علیه وسلم مبارک پیوشین خوشحالی گی سمرچد دین پا خدمت خوشحالی گی زمانگ دا علماؤن زمانگ دا خواسو دا عوامون دا دی دین دفاع واری دا یو لازم فریضا بخبل رقبی و گردن و گنی ماتا یو طالب راغ خوبی بیان کر وید یزر خانی فعلاقہ کی میں محمد مصطفی صلی اللہ علیہ وسلم پا خوب کیوں لید و دھسی جڑل دھسی پچھگو چھگو جڑل ما عرضو کو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ولی جاڑی ولی خفائی ماتے پجڑا کیوں ویل وی فرمائل جز ما دین یتیم دے زما دا دین غم پاران مشتا زما جڑا بخبل دین اگا قربانائی چه رحمت عالم ورکو خپل خاندان قربان کا خپل زان کی غاخون مبارک شیدان کا صحابہ شیدان شو دامیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ علش لدل گریوان او آگا کرشوی وگو پوزا چه مشرکینو تین اگاڑا کے زان تا ہار جوڑ کڑیو محمد عربی صلی اللہ علیہ وسلم دو خود میدان کے خپل تر گوری شلیدل گریوان گوری جگر بہار گوری کافران و پزاخونو چھ چلے دے داغا پسینہ باندی گیخے دے او پیا ورد فرمائی اے زمان ترو کزما امت کی یہ رواج نہ جوڑی دے ما بدد دفن کڑھے نوی ما با باہر پرخے وی ما با امت تا خودلے وی چا محمد عربی صلی اللہ علیہ وسلم دا دین خدمت تا پار سنگ قربانی ورکڑی دا و دا خپل خاندان ترے سنگ قربان پرخے خب یا با خلق شہیدان نہ دفن کئی آگا قربان اس طرقو کیوں نہیں سی دا صحابہ و خدمات اس طرقو کیوں نہیں سی دا تابعین و قربان اس طرقو کیوں نہیں سی دا دغی دین پتلک دفع ہو کئی دا دین دشمنان چی پا ہر لباس دی ہر میدان کی مقابلہ ہو کئی مخبر طالبان تا پل حقوق طول معاف کری دی نامی بار بار اور طویلی دی خویا اسی مطالبہ زحق دربانی لرم اغدا دی چی دا محمد دی مصطفی صلی اللہ علیہ وسلم دے دین خدمت ہو کئی ما تاسو دا تنخانہ دا غفتی دا اللہ دا رضا دا پارا دا کال خدمت بھی کرے اللہ دی قبول کی خدا غی بدل کی یو مطالبہ لرم چی ہر کنی کی دا خپل قوم رہنا مایان شئی دا خلق دا عقیدی اصلاح ہو کئی دا خلق دا عمل اصلاح ہو کئی دا خلق دا نیاتو اصلاح ہو کئی دا پزان لازم فرض ہو گھنے زمان صدقی جاری جوڑا شئی زمان دا سات زو صدقی جاری شئی وکتا سلار شئی دنیاوی روزگارونو کی مصروف شئی بیا با زمان صدقہ ختم شئی زمان دا مشرانو صدقہ با ختم شئی دقا یو سوال دے زمان تا ستا چخپل علاقہ کی دا دین خدمت او بالخصوص حضرت امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ مبارک لکا سنگ چھ شیخ سے مبارک فرمائل چھ آغا مظلوم نے مظلوم داغا خدماتونا خلق ستر کے پٹائی داغا دا علمیت داغا دا فقاحت او دا شاننا خلق پزور ستر کے پٹائی واللہ العظیم کا وہابی دے و کا منکر دا مذہب دے اگا دا اخبر گریوان کے سر چٹ کی او دا امام الائمہ امام عظم ابو حنیف رحمت اللہ علیہ شان اغم پزر کے تسلیمائی فقاحت مسلم دے علمیت مسلم دے شان فی الحدیث مسلم دے عرصی مقبول دی پزور زد دے عناد دے سترگی پٹھئے گی آگا مظلوم امام ابو حنیف رحمت اللہ علیہ دا مذہب پکلا
پکلک دفاع کئی مخالفین تے پکلک اترے گئی الحمدللہ کہ کم دلائل مذہب دا تائید دا پارما بیان کڑی دی اگر مہ روائی اگر پا میدان کی پکار باندی راوالی اگر زما ستا سنت منی دا بطول و حاضرینو نا کہ مجلس میں تنگ دی زلم میں کلاو دی زہم میں دیر تنگ دی بطول لانا خفا نشائی تاسی طول قدردان یئی طول خاصان یئی طول پاک خلق یئی کہ پیو پاک نیت نن را غلی طول پاک خلق یئی کچا متلاشی کڑی وی پاغی مخف کی گئی یو ضرورت وقت وقت ضرورت دے کچا تا زہر صحیح نہیں رسے دلے چاہتا رستو کی نروٹا یاد و عبوسا طولنا زعف غوارم مشایخونا ولن عف غوارم تاسو طولنا ثانین عف غوارم اللہ مدغ جمواری زمان سر پریح پاک محفل کے قبول و منظور کا مزید خبری نکم وقصدا سے ننی سما انشاءاللہ دستار بندی بشروع کی گئی وما علی الا البلاغ وآخر دعوانا الحمدللہ رب العالمين. معزز سامعین حضرت شیخ سے مبارک چکو میں دا درد نڈک کی خبر زمنگا استاذو پر حضور کی عرض کرے الہ الالمین دے منگا استاذو طور باندے دا عمل کول توفیق را کی اس باقیدہ دا دستار فضیلت آغاز کو شروع کو خداغی نوڑان دے کم طالبان او فضلہ کرام چی تشریف فرما دی دہغی دا سرونو دا پاسا با دستار او دا برکتنا ڈک لسونا جناب محترم پیر طریقت و رہبر شریعت منبع الفیوز والبرکات شیخ ابن شیخ جناب حیدری سے مبارک او جناب محترم پیر طریقت و رہبر شریعت منبع الفیوز والبرکات حضرت خواجہ سے مبارک او جناب محترم مخدوم زادہ پیر طریقت و رہبر شریعت حضرت نجیب اللہ سے او جناب محترم حضرت العلامہ مولانا و مولوی جامع المعقول والمنقول حضرت برہانی سے مبارک او دغرنگ جناب محترم پیر طریقت و رہبر شریعت حضرت العلامہ مولانا پیر عبد الرزاق سے او جناب محترم پیر طریقت و رہبر شریعت منبع الفیوز والبرکات پیر عبد الرزاق سے او دا افغانستان نظمون راغل ملما جناب محترم حضرت العلامہ مولانا و مولوی مفتی محمد نعمان فضلی سے او زمان گران او محترم ملما جناب محترم جامع المعقول والمنقول حضرت العلامہ مولانا محمد حکیم مظہری سے او دادی علاقی یو جید عالمی دین جناب محترم حضرت العلامہ مولانا و مولوی جامع المعقول والمنقول حضرت لطف اللہ سے او دغرنگی دا مرداننا راغل مہمان صاحب زادہ جامع المعقول والمنقول حضرت لبید سے محترم او جامع المعقول والمنقول حضرت العلامہ مولانا و مولوی محمد سرور سے او جامع المعقول والمنقول حضرت العلامہ مولانا و مولوی سید ایاز علی شاہ سے دا او صاحب زادہ جناب محترم پیر طریقت و رہبر شریعت حضرت العلامہ عتیق اللہ سے او داری پور نظم انگران او خوک راغل محترم ملما جامع المعقول والمنقول حضرت العلامہ مولانا و مولوی سالم جان سے دیبا دا فضلہ کرامو دا سرونو دا پاسا پل دا برکت نڈک لاسونا را کشوی اس دا باقیدہ دا دستار فضیلت آغاز کو خود فازلینو نیو معدبانا خواست کو چہ ہر یو دی بیرتا پخپل قلزیبانی کینی انشاءاللہ تعالی آخری اختتامی دعا با کو
او دعانا بعد ملمان بهما او فضلی کرام خان افغانستان کا بیسا نجراب جغم در ممتاز پر ایتیر کا مرشو ایرادی شیخ انسانہ کے درلس نام بغادق دے پامان نظر دیوالو حمیزی مقلاسی نیتا ترنا لالو بحسر صفی مجرمی لکی شمانا اخیری دیدن دیگان دروب آمانا دے پامان خوشحال آغا وزیر محمد بشیر افغانستان کا پیسا مرکز خدای پامان خدای پامان خدای پامان خدای پامان نابی دی خبر کے بیادی دل پر دنیا وشی جامعی کا آمدن پر دنیا وشی اخیری دیدن دیگان دو
کابل مرکز محمد عارف وزیقی محمد اسلم افغانستان کندوز مرکز Mama.
طول بشوق سراول دروم شوی کوئی داغین آباد طول عالم اسلام تا مجاہدین و تا عالم اسلام بنگیان و تا او فی الخصوصا دی جامعین تا دی شیوخ و تا بزرد اخلاص اکن دعاو کئی الہ العالمین دیل محمدون کی برکت و اچھئی و الہ العالمین دیل نیمبین خدمت دروا اللهم وفقنا لما تحب وترضى من الخير والعمل والفعل والنية والهدى انك على كل شيء قدير. اللهم انت رسولنا ورضاك وكلنا عبدنا محمد داخل مالك صفاتك. ربنا لا تؤاخذنا ان نسينا واخطانا. ربنا ولا تحمل علينا اصرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا. اذان تکو او اذان نرستو ومن زادا کو
داغین رستو دو فضل اکرام چکم ملمان دی ابیتا و خلق خلق زینو کلتے